ݙکھا یار، گوݙا ݙکھا۔ اتھے کھٹ تے سدھا تھی تے ٻہہ نا۔ او میرے یار، اچھا، ہاں وے، اے نشان کھڑا، واقعی ڳالھ تیری ٹھیک ہے۔ چلو، آسی تاں ول مدثر اڄ ݙیکھ، میں اوندا تماشا بݨیندا۔ کنجر یعنی کہ میرے پتر کوں ماریسی، میں ݙیکھ اوندے کلاس گھندا، آوݨ ݙے ہک۔ آوے نا، میں اڄ اوندے نال میں ڳالھ کراں نا، بھئی کیویں تیں یعنی کہ میرے پتر کوں وٹا مارے وی، اوندا گوݙے وی ایہو کر چھوڑے، کنجر نہ ہووے تاں دلہ۔ آوے تاں سہی۔ آ ونڄے نا ول میں اوندے نال ڳالھ کراں نا۔ اے ہݨ خیال کر ٻہسیں، میں ونڄاں کہ میں کھڑا اتھائیں کبوتراں اوندے کول؟ ہیں؟ ہیں سئیں؟ لقمان شاہ؟ ہیں؟ نہیں، ذرا اتاں منہ کر، ذرا کھل تے میکوں ݙکھا چا۔ ہیں؟ ݙیکھ ہاں، کھل نظر آندی پئی ہے؟ ہائے، کھل تاں اڄ فجر سچی جمعہ ہی ہے، جمعہ ہی پڑھݨا ہے تے اور ٻئی ڳالھ ہے، سویلے تے دھاوݨے ستھرا۔